قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ود يتكبراتችሁ ወንድምና እህቶች ሙልሐቱል ኢዕራብ ትምህርታችን 55ኛ ክፍላችን ላይ ነው የምንገኘው ዛሬ። ባለፈው ትምህርታችን ላይ ስለ ፋዒል ስለ ናኢብ الفاعل ስንማር ነበር። መጨረሻ ላይ ስለ ናኢብ الفاعل ነው ተምረን ቆመን የነበረው። مثلا آخر البيت መጨረሻ ተምረን የነበረው ቤት تقول بيع الثوب والغلام وكيل زيت الشام والطعام وإن يكن ثاني الثلاثي ألف فاكسره حين تبتدي ولا تقف. ثلاثي بالا صوست فيدل فعل ሁለተኛው ፊደል አሊፍ ቢሆን مغير صيغة ሲደረግ كسر ታረገዋለህ አወሉን ብሏል። فاكسره أي الأول تقول بيع بويع ይሄ እንግዲህ ነው ያለው። ምሳሌም አቅርቧል። تكلم المصنف رحمه الله ያው የተሻለ የሚባለው ሉጋ ነው ያነሳው የተሻለ የሚባለው ሉጋ ነው ያነሳው وإلا فيجوز فيه الإشمام ويجوز فيه إخلاص الضم أيضا فيجوز أن تقول بوع ويجوز أن تقول أيضا أن تقرأه بالإشمام. إشمام روم የሚባለው ሶስት አይነት አለ። وغيض الماء እንደሚለው ማለት ነው። ስለዚህ فاكسر أوشمم فا ثلاثي أعل عينا وضم جا فبوع كبوع فاحتمل إلى ابن مالك رحمة الله تعالى عليه في الألفية، وهذا سيأتي في محله إن شاء الله. كذلك في قوله تكسر التاء አለው ላይ አል ሲመጣ አባት ታው ተንስ ከስር ተደረጋለ የሚለው ህግ ብዙ ጊዜ ደጋገምነው ነው። اذا التقت ساكنا ማለት ነው ትርጉሙ እንጂ አልጋር ብቻ አይደለም። اقبلت الغزاله اقبل في مثل قد اقبلت الغزاله ብሎ ነው የሚመስለው። ولا يكون خاصا بال አልጋር ብቻ አይደለም። ማንኛውም التقاء الساكنين ሲመጣ ከስር ተደረጋለ ወይ ضم ተደረጋለ ወይ ألف الدرجة، وهذه نبهنا عليها. ثم قال المصنف رحمه الله والنصب للمفعول حكم أوجب كقولهم صاد الأمير أرنبا. باب المفعول به بمبال متوقع رأسي هنا اللي هي مفعول به طبعا باب اللوم مصنف يوم مالتينو كين ميتك سويه سلا مفعول به منصباتوش مالتنا مرفوعاتوش مبتدا الفعل خبر الفعل فاعل الفعل نائب فاعل الفعل اسمه كان يمጣል خبሩ انم يمጣል ወደፊት ان شاء الله تعالى። አሁን ደግሞ ወደ መንሱባቶች ሲገባ በመፍዑል به ጀመረ። መፍዑል መፋኢሎች ወይም መንሱባቶች አጀሩማ እንደምታስታውሱት ወደ 15 ገደማ ይደርሳሉ። ከነዛ ውስጥ አምስቶቹ خمسة መፋኢል በመባል ይታወቃሉ። አምስት አንደኛው መፍዑል به ይባላል። ዋናው እሱ ነው። لذلك عندما يطلق لفظ المفعول مفعول የሚለው ቃል በኢጥላቅ ምንም ገደብ ሳይመጣ ሲጠቀሙት ينصرف الى المفعول به ወደ مفعول به ነው የሚሄደው። عند الاطلاق ሌላ ሊሆን አይችልም ማለት ነው። فلذلك بدأ به المصنف كمفاعل الخمسة ከአምስቶቹ መፍዑሎች መጀመሪያ ያደረገበት ለዚህ ነው ይላል። خير አምስቶቹን ምናቸው? مفعول به አንዱ مفعول له مفعول لاجله ይባላል። مفعول مطلق አለ مصدر ይባላል። مفعول معه ነው የሚባለው ነው። مفعول فيه ظرف ምንለው ነው። አምስት እነዚህ ናቸው። مفعول دونه استثناء ጨምረው ወደ 6 የሚጨምሩ ሰዎች አሉ። ለማንኛውም እነዚህ አምስቶቹ መሽሁር ናቸው። مفعول به ብሎ ማለት هو ما وقع عليه فعل الفاعل። አጀሩሚያ የሰጠችው تعريف ወይም ዴፊኒሽን አለ።
هو اسم هو الاسم المنصوب منصوب هنا اسمه طبعا اسمه ميهونه منصوبنا منصوب حكم من أحكامه طبعا لك فاعل مرفوع عندما لو حكم منصوب الذي يقع عليه فعل الفاعل على جهة القيام به أو الوقوع منه أياتو على جهة القيام به أو الوقوع على جهة إيش الوقوع منه أو النفي عنه مالتنا من دنو كفاعل لاي كبالبيتو يمسرا قص አለ ያ ግሱ እሱ ላይ ያርፋል ወይ ይነፈያል الذي يقع عليه فعل الفاعل بدون واسطة واسطة ሳይኖር ከባለቤት ድርጊትን የሚያስተናግድ ማለት ነው ተሳቢ ይባላል በአማርኛ ኦብጀክት ይሉታል በእንግሊዘኛ በሌላ አነጋገር ድርጊትን የሚያስተናግድ ማለት ነው ለምሳሌ نصرت زيدا نصر زيد محمدا زيد ردا مانن محمد مفعول به ይባላል مفعول به نصر ማርዳት የሚባለው ነገር ዘይድ እሱ ላይ ስለሆነ ይሰራው ተግባባን مفعول به ማለት ይሄ ነው بدون واسطة እዚህ መካከል ዋሲጣ ሳይኖረው ነው ዋሲጣ ሳይኖረው ምንለው ለምንድን ነው لانه مجرور ነገር مررت بزيد مرور አሁን ወደ ዘይድ አልፏል መራ ያለው ላዚም ነው ፊዕሉ ግን አሁን በባኢቱ ምክንያት እንዲራመድ ሆኗል ተግባባን ላኪን ይሄ መፍዑል ቢህ ይባላል እስጢላሃን ምክንያቱም ተዕዲያ ሊሆን ይችላል ሊራመድ ይችላል ወይ ወደ ዘይድ ግስ ሊያርፍበት ይችላል በባኢቱ ምክንያት فلذلك بدون واسطة ምንም እዚህ መካከል ላይ ሌላ ጣልቃ ነገር ሳይገባበን ነው الذي يقع عليه فعل الفاعل የሚል ገለጻ አረጋለሁ ምን ማለት ነው المراد بوقوع الفعل عليه تعلقه عليه سواء كان على وجه الإثبات أو على وجه النفي بألوتاوي ሊሆን ይችላል በአዎንታዊ ሊሆን ይችላል ለምሳሌ ما ضربت زيدا ما نصر زيد محمدا زيد محمدን አረዳውም ተግባባን አሁን ይሄ مفعول به ነው የሚባለው مفعول به ነው የሚባለው ግን ضرب ወይም ደግሞ نصر የሚባለው محمد ላይ አላረፈም እንደውም ከሱ ነፊ ነው ያደረግን ያለ ነው ተግባባን فلذلك المراد به تعلق ثم بعد ذلك ربما يكون حسيا ضربت زيدا وربما يكون معنويا واتقوا الله لعلكم تفلحون اتقوا الله مفعول به منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره نو ግን ተቅዋ እሱ ላይ አሁን ያርፋል ወይ ገብቷችኋል ተቅዋ እሱ ላይ ያርፋል ወይ ዘይድ ላይ አላህ ላይ የሚታይ ነገር አይደለም ረቂቅ ነው ማዕናዊ ነገር ተግባባን ስለዚህ ሂስይም ሊሆን ይችላል በግልጽ ግሱስ ላይ ሊታይ ይችላል ወይም ደግሞ የሆነ መያያዝ ስለዚህ الذي يقع عليه فعل الفاعل ያለችው definition المراد بالوقوع التعلق حسيا كان او معنويا حسيا بهم معنويا بهم تقابل سواء كان على وجه الإثبات أو على وجه النفي ሁለቱንም አራቱንም የሚያጠቃልል ነው مثبت منفي حسي معنوي أربعة صح እነዚህ አራቱ ሁሉ ተዓልቅ በሚለው ገብተዋል መፍዑል ቢሂን የምናውቅበት እንደው መንገድ ባጭሩ አንደኛ ضمير مفعول به የምትሆንን ضمير ማስተናገድ ይችላል تقول مثلا ضربته زيدا ضربته العمل عملته ትላል አየህ አሁን ይሄ ضربته ስትል ضرب ያለው ሙተዓድ መሆኑን ያሳያል ሃኢቱ ይች መፍዑል ቢህ ናት عرفت مثل الكلام ሃኢቱ ምንድነች መፍዑል ቢህ ናት አዘዋብሮ ፊዕሉ ሙተዓድ እንደሆነም ያሳያል الفعل متعد ተራማጅ ግስ ነው ግሶች እንደሚታወቀው ኢንሻአላህ ይጠቅስልናል እሱም ተራማጅና ተራማጅ ያልሆነ ግስ አለና ተራማጅ ነው መፍዑል ቢህ طبعا የሚሰራው خير ሌላው اسم مفعول بالتسرى ምልክት ይሆናል ለምሳሌ ضربت زيدا مفعول به አሁን ዘይድ አይደለም ሙብተዳ አድርገውስ ዘይዱን በል ضربت ከሚለው ደግሞ اسم مفعول ትይዛለህ مضروب የሚል ቃል اسم فاعل አይደለም اسم مفعول فتقول زيد مضروب فاصبح الكلام صحيحا عرفت ነገሩ ልክ ካለ አሁን አየህ አሁን ምን ትላለህ فتحكم بانه ይሄ ዘይድ ያለው መፍዑል ቢህ ነው ማለት ነው ዘይዱ መድሩቡን ብለን ሙተናና ኸበር ማድረግ ስለተቻለ ማለት ተግባባን خير እና መፍዑል ቢህ ብሎ ማለት ባጭሩ ይሄ ነው
يسو يمتنون الملكات. قال المصنف رحمه الله والنصب نصبكو للمفعول لمفعول عليه مراد من دنو مفعول بمالات مفعول به ما قبياتش اللي من بياله. المفعول عند الإطلاق ينصرف إلى المفعول به مفعول ميلون قال يعني منم قدب له معه فيه ميلو ساينور مفعول ميلو قال كمتا يميفلقو مفعول به. سلازي بزي مسألة والنصب للمفعول لمفعول به ونصب حكم أوجب واجب يتدرج حكمنا محكوم به بأنه واجب النصب نصب يوجب الله تعالى تبلو يترقاقت ألنو أيه كقولهم ما لتاتشوني مسألة على صاد الأمير على سلطان نقصكو أدنا أرنبا تنشلتن أدنات صاد verbu هنا في الماضي نو الأمير فاعل نو أرنبا مفعول به منصب بالان أرنبا انجري منصب نو والنصب له حكم له ضمير أوجب يالو يعود على حكم وقع على حكم وقع أوجب هذا الحكم حكم أوجب إيه واجب يتدرج ومكدتا يتدرج نواه ما لازم قري مفعول به هو منصوب من المنصوبات نو مالتنا طبعا لا يكون مرفوعا ولا يكون مجرورا جمهورش مذهبه هنا مفعول به من دنو مفعول به من دنو منصوب فاعل من دنو مرفوع ما حكم المفعول به بلاتشو قل لي المفعول به منصوب خلاص هذه قاعدة كلية. ما حكم الفاعل به قل لي الفاعل مرفوع كل فاعل مرفوع خلاص ايه قطعا متواقع اللبتنا ان شاء الله كافتابها له فاعل قران نتازر من يوالن. السلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. النصب حكم من أحكام المفعول به فاعل دقمو مرفوعنا كما تقدم خير الزين لاي عندند نحويوش يميقلبابطو آلو من مالتنا فيجعلون الفاعل منصوبا والمفعول مرفوعا مفعول مرفوع فاعل منصوب يميارو سوج آلو وهذا شيء بسيط. إيه من لاينو ما نيوم بوتا لاينو وي كتبالا عدل ما نيوم بوتا عدل يراسو بوتا عدل لمثالي فاعل النتو ميتاوق بات بوتا لاينو تقبابان مفعول النتو ميتاوق بات بوتا لاي بيتشان. لمثالي أكل الطعام زيدا مقبو زيدن بلاو نيالكوت تقبابتنا አሁን ምግብ የሚበላ ነው ወይስ የሚበላ ነው? ኦብጀክት ነው የሚሆነው ወይስ ሰብጀክት? ፋይል ነው የሚሆነው ወይስ መፍዑል? ግልጽ ነው ከትርጉም። ዘይድ ነው የሚበላው፣ ምግቡ ተበይ ነው፣ ሌላ ምንም ጥርጥር የለው። ስለዚህ እንደዚህ አይነቱ ቦታ አከለ ጣዓሙ ብል ምግቡ በላ ዘይድን በላ ብዬ ባነበው አነባቡ ነው ጠብዓን የምነግራችሁ። ይሄ ማንንም ለብስ ላይ ወይም ደግሞ ሊጠፋው አይችልም ለማንም ሰው لأن الطعام مأكول لا أكل زيد آكل لا مأكول طبعا خير. لمثال ده أكل الحطب النار እንጨቱ ሳቱን በላው ነው ብያነበብኩ። አሁን ይሄ ማን ነው የሚበላው ይታወቃል አይደል? النار هي الآكلة أكلت النار الحطب ሳቲቱ እንጨቱን በላቸው ነው قطعا خير። ስለዚህ እንደዚህ ይታወቃል። እንደዚህ አይነት ቦታ ላይ የሚያገለባብጡ ሰዎች አሉ። أكل طعامكم الأبرار يبالا لارن أكل طعامكم الأبرار نوم يبالا الأبرار فاعل مرفوع سلوهنا طعام مفعول به منصوب مقدم خير. أكل طعامكم الأبرار من سوتش هذا غير صحيح. عندنا
أكل طعامكم الأبرار من البال ليلو يشلالو هنا نسمعهم ربما لو كان هذا هيك على بزهن اللغة لنترجم الله تنشلاله مثال آخر خرق الثوب المسمار إيه ده مو مقرم لبسو مسمار قددو أيه تقلبتك ما أنه بالبيتو ما أنه مقدو ما أنه تقداجو قلصن المسمار هو الخارق مقدو صنو الثوب هو المخروق خير سلازي توقع النهاية بوت عليه ورفع مفعول به لا يلتبس مع نصب فاعل روى ولا تقيس لالو ابن مالك رحمه الله في الكافية الشافية الفيالات اللمية أن ما والنصب للمفعول حكم أوجب كقولهم صاد الأمير أرنبا سيلو مفعول به منصبنا وصبان جمهورنا بابزهاي لغة القرآن الفصيح ولغة الحديث النبوي إيه نو لما لثنا نجي عندنا ديوت عميلو مذهب دارو كي لا ما يتفهم ثم قال المصنف رحمه الله وربما أخر عنه الفاعل أنه قد استوفى الخراج العامل وربما أخر بقلا لكو تزقيتوال عنه كمفعول رب يحتمل أن يكون معناها التقليل والتكثير بزو يمتنش لندلو نشلالن بزو من لو بالنسبة لذاته نو تنشنو من لو دقمو تقدمو ممتاتو فاعلو يهنيو يتأخرو ممتاتو بما يتانصارو خير وربما أخر عنه الفاعل فاعل كمفعول متأخر بتعدل نو ملوهم خير نحو قد استوفى تقبل الخراج قبر العامل سراتنيو قبر تقبل مالتنا تقبابتنال أهون استوفى فعل ماضي الخراج مفعول به مقدم العامل فاعل مؤخر قد استوفى العامل الخراج اندزي نبر تقبابان قد استوفى الخراج العامل سلازي العامل فاعل مؤخر الخراج مفعول مقدم خير كذي بيت لاي مصنف رحمه الله مدكاس يفلقوا نجر من دنو مجمرا يمناقو نجر الله اوردرون نملكت جمله فعليه يعني بمسرعበት ጊዜ መጀመሪያ verb ነው የሚቀመጠው فعل ነው عرفت ነገር ሲሰራ መጀመሪያ فعل ነው ማመጣው አስሉ ነው ማወራው ሁለተኛ ባለቤት ነው የሚመጣው ፋይል ሶስተኛ መፍዑል به ነው የሚመጣው አያችሁ ተራው በዚህ መልኩ ነው የሚቀመጠው ተራውን መጠበቅ የፈለገ ሰው فعل ثم فاعل ثم مفعول به በዚህ መልኩ ነው የሚመጣው والأصل في الفاعل أن يتصل والأصل في المفعول أن ينفصل وكل اسم يقع الأصل كل اسم يقع فاعلا الأصل أن يأتي بعد الفعل فاعل هنا ميمتا اسم هلو كفعل قتلو ميمتا تقابان تفعل قتلو ميمتا مجمريا ميمتاو مانو كالاچوي هو الفاعل من المفعول قدمو ميمتاو اسنو كل ما جاء من الأسماء يعني عقب فعل سالم البناء عقب فعل سالم البناء بالفعل راسنا عقب فعل خير طيب إيه أصل فاعل كفعل قتلو مفعول كفاعل بحالا ممتاتو ሊቀያየር ይችላል ነው የሚለው እዚህ ቤት ላይ ምንድነው ያለው ربما أخر عنه الفاعل فاعل كمفعول يتأخرال በሌላ አነጋገር መፍዑሉ ተፋዒሉ ይቀደማል ማለት ነው خير መፍዑሉ ከፋዒሉ ተቀድሞ ይመጣል ምሳሌው نحو قد استوفى الخراج العامل قدم كلمة خراج مع كونها مفعولا تكون مع كونه ايش مفعولا خير العامل فاعل مؤخر يبالغ قال تعالى ولقد جاء آل فرعون النذر تقبل ولقد جاء آل فرعون آل مفعول مقدم النذر فاعل مؤخر تقبل وإذ ابتلى إبراهيم ربه إبراهيم مقدم مفعول مقدم ربه فاعل مؤخر خير እንግዲህ መቀደምና መተአኸሩን በተመለከተ ሐሲሉ ምንድነው
أصله እንደጠቀስኩት ፋዒሉን ثم ማነው ፊዕሉን ثم ፋዒሉን ثم መፍዑሉን ፊዕሉን ቨርብ ነው ይሄ ሰብጀክት ነው ኦብጀክት ነው ኦርደሩ ይሄ ነው ኸይር ይሄ አስሉ ኢማ አን የኩነ ዋጅበን ወኢማ አን የኩነ ጃኢዘን ይሄ ኦርደር አሁን ያስቀመጥኩት ፊዕሉን ثم ፋዒሉን ثم መፍዑሉን ይሄ በዋጅብ ሊሆን ይችላል በጀዋዝ ሊሆን ይችላል ገባችሁ አሁን ያልኩት ሁለት በሉታ من جهة الوجوب ومن جهة الجواز بمايت خير ሁለተኛው فاعل كمفعول تأخر مفعول كفاعل ሊቀደም ይችላል مفعول كفاعل ሊቀደም ይችላል ይሄም ሁለታይ ነው إما أن يكون وجوبا وإما أن يكون جوازا ሁለት እንደገና من حيث الوجوب والجواز ግን አራት ሆነ خير ሌላው ሊቀደም ይችላል ምን ማለት ነው ሊቀደም ይችላል ማለት መፍዑሉ ከፋኢሉም ከፊዕሉም ሊቀደም ይችላል ከፋኢሉም ሊቀደም ይችላል ተጋባን ማለት ربما يتقدم المفعول من الفعل والفاعل معا باند ላይ ይሄም ደግሞ إما وجوبا وإما جوازا وجوب ሊሆን ይችላል جواز ሊሆን ይችላል ሶስት من جهة التقديم ሶስት ነው ተራውን ጠብቆ መምጣት አንድ ተፋኢሉ ብቻ መቀደም ሁለት ከፋኢሉም ከፊዕሉም መቀደም ሶስቱም ሁለት ባህር ያላቸው ማውጅብን ማጃዋዛን ስድስት ይሆናል ተግባባን አሁን ሙሰንፍ ረሂመሁላህ وربما أخر عنه الفاعل انه قد استوفى الخراج العامل يجواز يتناغروا ولقد جاء آل فرعون النذر وهذا أيضا جائز في غير القرآن لو أخرت كلمة آل فلا إشكال خير طيب يوجب دقمو يتوسن ميانا سؤال لا ليلوچنا مواللا ثم قال المصنف رحمه الله وإن تقل كلم موسى يعلى فقدم الفاعل فهو أولى وإن تقل بالتالي كلم موسى الناقر يعلى نكو الناقرو تقبان كلم موسى كو الناقر ما أننا الناقرو يعلى مبالون سوية الناقرو بالتالي فقدم الفاعل فاعل نكو تاسقدموا له الفاعل يكون ايش مقدما فاعل تقدمونه ميمت عوال انتبه مفعول سا يتاخر على المعنى المفعول يتاخر هنا باصل يوجب المعنى فهو اولى ይሄ የተሻለ ነው አይ ተቅዲሙ الفاعل وتاخير المفعول اولى የተሻለ ነው اولى ማለት ይሉናል المعنى المقصد هنا الوجوب فهو واجب ነው اولى የሚለው بمعنى الراجح ነው ብዙ ጊዜ የተሻለ ነው የሚል ትርጉም ነው የሚተረጎመው ግን ያኛው ይቻላል ማለት ነው የተሻለ ነው ካልክ እዚህ ጋር ደግሞ لا يجوز الا تقديم الفاعل وتاخير المفعول ብቻ ነው ስለዚህ اولى المقصود به ايش الوجوب وجوب ነው يعلى اسم لحمزة رضي الله تعالى عنه عم رسول الله صلى الله عليه وسلم የነብዩ عليه الصلاة والسلام አጎት የሐምዛ ወንድም የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጎት የሐምዛ ስም ነው ይባላል ተግባባን የሐምዛ ስም ነው ይባላል لكن هذا غير صحيح يحتاج الى نقل صحيح على كل አሁን እንደዚህ አይነቱ ቦታ ላይ ፋኢሉ ይተአخራል ፋኢሉ ይቀድማል መፍዑሉ ይተአخራል ነው ይያለን ያለው ይሄንን ቤትና እዚሁ ጋር የተያያዙት መስአላዎች ኢንሻአላህ ያላህ ፍቃድ የሚሆን ከሆነ በሚቀጥለው ትምህርት ምናይ ነው የሚሆነው وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا